عليكم ورحمة الله تعالى وبركاته. سعيد بلقياكم مرة أخرى. Je suis très heureux de partager cette vidéo avec vous qui va vous montrer les capacités de votre cerveau pour faire face à pas mal de problèmes. يعني في هذه الفيديو غادي نتكلموا عن القدرات ديال المخ ديالنا باش نواجهوا المصاعب كثار والمشاكل. كاين بزاف الانسان كيمر في الايام ديالو بعض المشاكل، مشاكل اكثريه بينه وبين راسو ولا بين الاخرين، بين الوالد ديالو، بين الناس ديال العمل، سورتو الا كان شي عمل فيه شويه ديال لو ستريس، والانسان كيتاثر بزاف، وقد يمرض في الحياه ديالو. علاش غيمرض؟ لانه كيبان له واحد الحقيقه اللي ماشي هي 100%، لان الحقيقه باش كنشوفوها هادشي كي ça concerne également tous les problèmes qu'on a au cours de notre vie, les peurs, les phobies, l'anxiété, pas mal de choses. Pourquoi? Parce qu'on appréhende une réalité qui n'est pas la bonne. Bien, رجع شويه للور. لو ريتم ديال الانسان فيه النعس والفيق، كنعسو وكنفيقو، ولكن ملي كنكونو فايقين اما كنكونو فايقين وواعيين وكنميزو بين الاشياء بالحواس ديالنا، الحواس الستة: البصر والسمع والشم والذوق والتوشي ولا بيزونتور. مهمه ديك لا بيزونتور، le réflexe de la proprioception. دونك هنا واحد الحقيقه قدامنا، ديك الحقيقه ماشي 100% فغي، بعض السراب ديال الحواس كيمكن يغلطونا، وهادشي كيتكون منه بعض الامراض، مثلا طنين الاذن، لي زاكوفان، مثلا ملي كتشوف شي حوايج هما ما كاينينش، اوكي، ولكن هذا الفيق يكون انسان واعي، ce qu'on appelle la conscience critique. بعض المرات ملي كنكونوا كنسهاو، سواء كنسوقوا الطوموبيل، سواء كنقراو شي كتاب عجبنا، ولا كنتفرجوا في شي فيلم، ولا كنشوفوا مثلا شي منظر طبيعي، ولا كنمشيو في الخيال ديالنا، ملي مثلا كنتفكروا شي دي سوفنير ولا ليماجيناسيون كنبداو نتصوروا، هنا كندخلوا بحال كنقولوا اون ترونس، كندخلوا في العقل اللاواعي ديالنا. دونك الانسان في النهار كيمشي بين الفياق الواعي وبين الفوق الغير واعي، كيتراكموا في النهار واحد مورا واحد واحد مورا واحد، ولا كيجيو اون ميم طون بعض المرات. بيان، امتى كيخدم العقل اللاواعي؟ اللاواعي كيخدم ملي كنكونوا في هذيك الحاله ديال الاسترخاء، ولا ديال التصور، ولا ديال لو غيف، ولا لا غيفغي بنهار، بحال ملي جالس وكنتخيل شي حاجه. هنا كنخدم العقل اللاواعي، والعقل اللاواعي ديال الانسان هو الموتور الحقيقي، هو اللي فيه داكشي اللي كتعرفوا، داكشي اللي تعلمتوا، فيه لي سوفنير ديالكم، فيه ميم لابخونتيساج، داكشي اللي تعلمتي كيبقى تما، واخا لي سوفنير كو فوزافي اوبليي نسيتوهم كيبقاو في داك العقل اللاواعي. نقدروا نشبهوا العقل اللاواعي للسياره، طوموبيل. ملي كتلعب الطوموبيل ديالك كتعرف غير كتسوق، كدير الكونتاكت وكتزيد، دونك هادشي وكترد البال الطريق ايتترا ايتترا. ولكن هذا هو العقل اللاواعي، العقل الواعي باردون. ولكن الطوموبيل كيخدمها لداخل موتور، داك الموتور هو القلب ديال السياره، هذاك هو العقل اللاواعي ديالنا. كيخدم القلب، كيخدم الجهاز الهضمي، كيخدم الاحساس، كيخدم الذكريات، كيخدم بزاف د الحوايج ديال العقل اللاواعي، وهو اللي يمكن نعتمدوا عليه باش نواجهوا المشاكل اللي عندنا. تخيل غادي نوريكم بعد التمرين اشنو كاين. دونك هذا العقل اللاواعي مهم، وفيه تقريبا 85% ديال العمل ديال المخ، هاد التفكير اللاواعي. رجعوا للقضيه ديال السياره. السياره اكثر ديال الناس كيمشيو في الطريق، كيمشي للعمل وكيمشي يسافر في الطريق، ولكن كاين شي وحدين هذيك السياره كيديروا بها حوايج اخرين، يقدر يدير بها لا كورس،
يقدر يمشي فيها في الرمله، يقدر يمشي فيها في الثلج، يقدر يمشي فيها في الفيراج صعاب. دونك العقل اللاواعي خاصو لابخونتيساج. علاش هادشي؟ حيت حنا دي زيتر بروغرامي ملي كنفكرش الوالدات ديالنا. En étant fœtus, on est programmé par l'état d'âme de la maman. Et après l'éducation, donc on est des êtres programmés, ou qu'il y a des gens qui sont programmés pour être bien, ou qui sont programmés pour le fachal. Après, quand on est programmé, on peut la changer. ما كتشوفش بان شي ناس في الانتوراج ديالكم ديما فاشلين علاش؟ هاد الناس عندهم واحد الاستراتيجيه ديال الفشل، ما تعلموش بان راه يمكن ينجحوا. الناس يكون عندهم استراتيجيه ديال الفشل يسون بروغرامي نيجاتيفمون، مبرمجين سلبيين، وكاين شي وحدين مبرمجين ايجابيين بايجابيين سيتير بوزيتيفمون، دونك عندهم ليستيم طالع. ولكن مالغري سا يمكن الانسان يتبدل، اي حاجه بروغرامي يتبدل، لان الانكونسيون مهم في حياتنا، مهم بزاف. شي داك لايسبيرغ، داك الجبل الجليدي كيبان لكم واحد شويه فوق الماء ولتحت اكثر كيكون لتحت، هذاك هو الانكونسيون اللي فيه الحلم، فيه الافكار، فيه كون ابل لي زانتويسيون، داك الحدث ديالكم وهو كيتعلم كذلك. الوغ كيفاش نوصلوا للعقل اللاواعي؟ اول براج ديال العقل اللاواعي هو الوعي. حيت لا بقيتي فايق وكتصنت اليوم انت محقق هكا مزيان، ما توصلش للعقل اللاواعي ديالك. العقل اللاواعي ديال بحال واحد لو شاطو في ان ميستير، في شي حاجه مهمه زينه ايتترا، ولكن داك لو شاطو اي غاردي باغ ان شيان دو غارد، ان شيان ميشون. هذاك لو شيان ميشون، هذاك لو شيان هو لا كونسيونس. دونك pour entrer à l'inconscient, il faut endormir le chien. Donc il faut enlever la garde. باش كنحيدو هاد la garde de différents modèles. La plus simple et je ferme les yeux. Voilà, je ferme les yeux. La conscience هذاك الوعي باش كيخدم بالحواس. نقص الحواس ديالي ونقص داك لو شون داكسيون ديالي نقدر نوصل للعقل اللاواعي. تري بيان. دونك اشنو هما المشاكل اللي كيوقعوا للانسان؟ كيفاش نستعملو نوصلو لهاد العقل اللاواعي ونخدم بوحدي؟ سكون ابل لوتو هيبنوز. لوتو هيبنوز اول حاجه خصني نخرج من العالم الخارجي ديالي باش ندخل لانتيريور ديال لو فونكسيونمون انكونسيون. تري بيان. قلت لا fermeture des yeux ou là je me focalise sur une seule chose. ما نخليش عقلي éparpillé. Donc je me focalise sur un point devant moi, بحال دابا un tableau ou là un point n'importe lequel. Voilà ma main, je regarde ma main fixement et puis je ferme les yeux. Déjà je passe en état d'auto-hypnose légère. Très bien. Après, quand je vois l'objectif que j'ai préparé avant. L'objectif ديالك واحد باغي الهدوء، باغي لو كالم، خدام في واحد الخدمه ستريسونت وباغي لو كالم باسكو ناريف با سو كونسونطري في هذاك لومبيونس. واحد عنده ان كونفلي avec sa maman, avec son patron. واحد il a une peur. واحد il veut arriver à un objectif. باغي ينجح في الامتحان، il n'arrive pas à bien préparer. واحد مكتئب. دونك كل واحد عنده لوبجيكتيف ديالو، هذاك لوبجيكتيف خصو يكون بريسي. نقول ماشي باغي نكون مزيان، هذا سي با ان اوبجيكتيف. لوبجيكتيف مثلا جو بيست 90 كيلو، باغي نوصل 85 كيلو، باغي نوصل 80 كيلو. عندي افكار سوداء، خاص عندي افكار جيده. ها شنو هما الافكار خصو يكونوا عندي؟ دونك لوبجيكتيف خصو يكون بريسي، الهدف خصو يكون مقاد. هذا الهدف ديالنا.
غنختار واحد الوقيت نكون فيه مزيان. هذاك الوقيت انا غادي نرجع ليه اش من وقت ندير هاد التمرين، ماشي اي وقت. اوكي. ثالثا اشنا هي التقنيه، لان اي حاجه فيها اون تكنيك. الوغ قلنا لوبجيكتيف اشنا هو، خصو يكون بريسي، يكون معين. التقنيه الاولى هي اما غنفيكسي شي بوين عيون لي عيون نسدهم، ولا جو فيرم لي زيو، ولا نتفكر شي سوفنير ونديطاي داك لو سوفنير مزيان، جو لو ديتاي. ولا جو لاس مون اسبري فاغابوندي، خلي مون اسبري غادي. هادي باش كندخل للتمرين. دونك عرفنا الهدف، عرفنا التقنيه باش ندخل لهاد التمرين. عرفنا اول حاجه نسد عينيا ونتفكر في واحد ان سوفنير اغريابل، واحد الذكرى جميله. باش غنوصل للهدف ديالي، الهدف ديالي غنوصلو بواحد جوج الوسائل، اما لوطو سوجيستيون، يعني غادي نقول راسي واحد الكلمات ولا واحد الجمل اللي غادا في نفس السياق الهدف ديالي. مثلا فلان باغي من هنا 6 شهور نقص 6 الكيلوات ونزيد هبطك، والهدف ديما خصو يكون ايجابي. باغي من هنا واحد عام نكون في واحد الموضع اخر. اوكي. ولا من غدا باغي نعيش حياتي بلا هذيك العاده السيئه مثلا كالتدخين. اوكي. سي دي سوجيستيون، اقتراحات ذاتيه. ولا التقنيه الثانيه زائد هذه الاقتراحات هي التصور الايجابي، يعني غادي نشوف راسي مبدل. داكوغ. ايمتى غنديرو التمرين؟ قلت لكم انا في النهار الانسان كيدوز بعض المراحل بين العقل الواعي والعقل اللاواعي. جينيرالمون توت لي 120 مينوت كندخل واحد الخمول، كتحسوا بها في لا جورني ديالكم. كتبدا لا جورني ديالك مزيان، سيغتان مومون tu as faim ولا tu n'as pas envie de travailler، هذيك الوقيته كيبقى لو فونكسيونمون ديال العقل ديالكم كيهبط للاواعي. سي ا سو مومون لا qu'il faut faire l'exercice ولا faire l'exercice juste avant de dormir. ok bien. نديرو امثله. انا باغي نحيد عليا التدخين. تري بيان. فوالا. دونك ملي نحسب راسي عيان غندير التمرين. هذيك الوقيته اللي كتكون بروبيس. Je fixe un point, je fixe ma main jusqu'à ce que mes yeux se fatiguent. Après, je ferme les yeux, je respire 3 fois. Et je vais imaginer un couloir. Et au bout de ce couloir, je vais le décrire, le couloir. Couloir gris, avec une moquette de quelle couleur, les murs. Et au bout de ce couloir, il y a une porte. Et je vais imaginer que derrière cette porte, je vais l'ouvrir. Et c'est le futur. Le futur sans cette habitude. C'est-à-dire, غادي نشوف راسي، غنتصور راسي غتكون غدا مثلا الخميس ولا الجمعة، غندوز النهار ديالي كامل بلا تدخين. هذا غير تصور. وكل ما تصورت شي حاجة كتلصق في العقل اللاواعي إلا كنت في ديك المرحلة الجيدة. دونك غنتصور راسي فقت، فطرت بلا تدخين، درت الطواليت ديالي ايتترا، خرجت للخدمة بلا تدخين، ركبت في السيارة بلا تدخين، مشيت للعمل، عدت خرجت مع الأصدقاء ديالي، درت شي حاجة، رجعت للدار. vous allez décrire votre journée، ماشي بولا ديكري بولا فيزواليزي، غتشوفوها بلا هاديك العادة السيئة، سواء التدخين ولا autre chose. Et votre inconscient enregistre. Et ça vous le faites plusieurs fois, jusqu'à ce qu'il soit ancré. Ou chaque fois que vous visualisez, l'ancrage. Moi, je veux relier la pensée à un geste de la main.
Donc chaque fois que je mets par exemple comme ça, كتجيني l'image ديالي sans cigarette. اللي مجا مثلا بغيت نرتاح لو ستريس، غادي نتصور راسي في شي مكان protégé, soit protégé par des murs, protégé par une barrière, ou derrière, de l'autre côté, il y a des gens qui me stressent. Et je fais de l'endroit ce que je veux, parce que je suis protégé. Il n'y a personne qui me dérange. Et je vais vivre ma vie, je vais vivre cette vie, et je sais que je peux aller regarder les autres, mais les autres ne peuvent pas pénétrer. Ils ne peuvent pas envahir ma vie. Je suis protégé. Et je revois cette scène plusieurs fois, jusqu'à ce que je sois prêt à ouvrir la porte et sortir. Parce que j'ai toujours la possibilité de revenir dans mon château, dans ma baraque, dans ma bâtisse, dans mon endroit. Très bien. واحد قال لك سيدي mon patron me dérange, ma mère me dérange, mon patron me dérange, mes amis باغي الهدوء. Alors la même technique, je ferme les yeux, quand dire l'objectif d'Yeli, il est trouver la sérénité, ne pas être dérangé. Très bien, qu'est-ce que je vais faire? Je vous donne des astuces, mais chacun peut faire la création avec ses propres moyens. Moi j'ai l'habitude, par exemple, quelqu'un qui me dérange, c'est de visualiser effectivement هذاك الشيء اللي كيدير معايا هذا الشخص في اليوم. ملي كنفيق الصباح je ferme les yeux pendant 5 minutes et je vais visualiser ماشي le contraire كنشوف داك الشيء اللي كيدير كل نهار. C'est-à-dire avant de commencer ma journée je la revois. Je revois effectivement داك الشيء اللي كيدير هذاك الشخص معايا في العمل ولا معايا في الدار. كانت ma mère ولا mon père ولا mon épouse ولا mes enfants. Ce qui me dérange, je vais le visualiser le matin. J'anticipe. كنسبق الموقف. كندير une exposition imaginaire. كنديرها بزاف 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 بحال شي فيلم. تصور مثلا تمشي تتفرج في السينما شي فيلم كيعجبك، ولكن تصور تمشي تتفرج في الفيلم وعاودوا لك عليه قبل، غتشوفو sans aucun intérêt. Il ne n'intéresse pas. C'est exactement la même chose. Quand tu vois la chose plusieurs fois avant, c'est-à-dire vous l'exposez devant vous, et bien quand cette personne elle va faire la même chose, vous avez déjà vu le film. Il ne vous dérangera plus. C'est une technique. Pour enlever l'énergie négative des personnes, vous pouvez vous imaginer que vous êtes protégé au sein, à l'intérieur d'une bulle. Et vous avez une télécommande comme celle-ci. Et vous imaginez tout simplement que vous pouvez le mettre en silence. Donc vous êtes مع السيد مع وبحال en imaginaire, vous avez une télécommande imaginaire où vous mettez stop. C'est exactement comme ça. Si je vous dérange faire de la vidéo, baissez le son, vous allez entendre comme ça. Vous voyez, vous n'avez rien entendu. Écoutez, utilisez une télécommande pour faire cesser la personne. Également, toujours en imaginaire, je parle, quelqu'un qui parle, vous mettez une télécommande pour l'immobiliser comme ça. Bougez. Vous voyez? علاش هادشي كلشي؟ لأن عندنا واحد دي neurones à l'intérieur qui ne font pas la différence entre la réalité et l'imaginaire. Quand ça se mélange, l'imaginaire il peut devenir une réalité. Ok? Et dernier exercice, maintenant, pour quelqu'un qui n'arrive pas à dormir. Alors je me mets au lit. Je peux me relaxer, je peux respirer. Il y a les gens qui sont envahis par des pensées. Au lieu de lutter contre les pensées, لا فكروا نيت كتبسطكم شي حاجة
concentrez-vous sur la chose qui vous dérange. هذا مثلا كاين واحد كينعس وكيفكر اش غيدير غدا واش غادي اش غيدير وداكشي المشاكل. Alors plongez dans ces problèmes. Vous serez focalisé sur ces problèmes. À un certain moment, vous allez sentir que vous êtes parti, vous êtes endormi. Très bien. Donc, essayez de faire ces exemples et créer vos propres exercices. Sachez que pour entrer en hypnose, en auto-hypnose, il faut avoir un objectif simple au début. Fermer les yeux, c'est la chose la plus simple, c'est parce que ça économise de l'énergie. Et visualisez ce que vous voulez. Soit le changement, quand je parle de ce contraire les critiques, ou effectivement regarder ces choses-là plusieurs fois. بحال مثلا واحد التمرين كنديرو كنسميو لا bifurcation. كتشوف راسك في واحد الغابه غادي vous décrivez les détails. Les détails sont très importants. Il y a deux sentiers. هذاك الطريق تفرقات. À droite c'est le futur, à gauche c'est le passé. Le passé c'est ce que vous connaissez déjà. Et tu vas te demander, tu vas avoir la permission d'aller pour une fois visiter le sentier à gauche qui est le passé. Et vivez la mauvaise expérience que vous voulez enlever. Vivez-la complètement. Et après, dire chemin retour et empruntez le nouveau chemin qui est la nouvelle habitude à adopter. Et visualisez tout ça. Bien, j'espère que j'étais utile pour vous. Ça, c'est qu'une partie. Et on complétera, Inch'Allah, la prochaine fois. Merci. Ça, c'est une session d'exercice d'auto-hypnose que vous pouvez faire chez vous. Merci et à très bientôt, Inch'Allah.